میرا رب رحیم کریم سونا سائیں در یتیم سونا سائیں در یتیم میرا رب رحیم کریم سونا سائیں در یتیم اطاعت اس دی عبادت اس دی اے عابد او معبود او ہے مالک و علیم سونا مدنی سائیں عظیم او ہے مالک و علیم سونا مدنی سائیں عظیم اطاعت اس دی عبادت اس دی اے ساجدی و مسجود میرا رب رحیم کریم دو عالم وچ خدائی اس دی ہر جا مصطفیٰ اس دی او ہے داتا دستگیر بشیر تے نذیر او ہے داتا دستگیر اے بشیر تے نذیر اطاعت اس دی عبادت اس دی اللہ واحد اے معبود میرا رب رحیم کریم ہوتا رب العالمین رحمت للعالمین ہوتا بخشن والا ہے تے بخشاون والا ہے ہوتا بخشن والا ہے تے بخشاون والا ہے اطاعت اس دی عبادت اس دی اس نو سجدے اس تے درود میرا رب رحیم کریم فیصلے سارے رب دے ہاتھ وچ شفاعت سونے سائیں دے وس وچ اوتا منن والا ہے تے منواون والا ہے اوتا منن والا ہے تے منواون والا ہے اطاعت اس دی عبادت اس دی او ہے طالب مطلوب میرا رب رحیم کریم اس دی قدرت کامل اکمل اس دی ختم نبوت افضل او ہے رب ذوالجلال اے ہے آمنہ دلال او ہے رب ذوالجلال اے ہے آمنہ دلال اطاعت اس دی عبادت اس دی او ہے عاشق اے معشوق میرا رب رحیم کریم رب دی حمد و ثنا دی حد نہیں سونے محمد تو کوئی ود نہیں اللہ عالم الغیب سونا مدنی ہے لا ریب اللہ عالم الغیب سونا مدنی ہے لا ریب اطاعت اس دی عبادت اس دی او محبت اے محبوب میرا رب رحیم کریم طیب رب آہد سمد سونا سائیں محمد احمد رتبہ سب تو آلہ ہے شان بلند و بالا ہے اور رتبہ سب تو آلہ ہے شان بلند و بالا ہے اطاعت اس دی عبادت اس دی او ہے خالق اے مخلوق میرا رب رحیم کریم میرا رب رحیم کریم سونا سائیں در یتیم اطاعت اس دی عبادت اس دی اے ہے عابد او معبود او ہے مالک و علیم سونا مدنی سائیں عظیم اطاعت اس دی عبادت اس دی اے ہے ساجد و مسجود میرا